ارشد جعفر صاحب شابه جي جي شابه علي مؤنث فندق شاباش شاوري بكار مول صاحب شاباش شابا شابا مالي شاب شاباش برباني اي ذا فاينل ماتش نيو چٹا کلب ہاسٹل بول ورس شرازی کلب 48 مراد شابا جو چٹا شابا جاگ جاگ جٹا صاحب شاباش ہائے ہائے اج یہ شاباش عمر بھائی شابا بیٹو گلا حیاتی کرے کہ چنگے بندے چنگیاں ہستیاں دے سدا پیار سلامت رہن دین چنگے بندے چنگیاں ہستیاں دے سدا پیار سلامت رہن دین اللہ پھوڑ بھی پاوے دل دے وچ دلدار سلامت رہن دین تو کوئی نقشے کا وشکیاں وچ ہنجو وار سلامت رہن دین بندہ ٹر بھی جاوے دنیا تو بندیاں دے کردار سلامت رہن دین شابا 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 بیٹو گلا نٹ مین شاباش مول شابا جکر شابا ہاں ہاں مول مول فٹ ہو گئے شابا رانا سہیل شابا فٹ ہو گئے بھائی پاکستان دے باہر از پلے رانا سہیل شابا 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 رانا صاحب شابا فٹ ہو گئے اللہ یاتی کرے 2020 دی اندین گیم ماں فائنل میچ ہائے فٹ ہو جا شانی شابا فٹ ہو جا ویر شاباش اجي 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 شابا شابا سهيل شابا سرفراز برا صاحب شاباش جی جی شانی شانی فیٹو جا گلی صاحب شاباش اللہ حیاتی کرے شابا بال جی اور بال جی تو وان جی فائنل میچ پہلی پہلی گیم بال ہویا جی آؤٹ جاگو جاگو بھائی جان جاگو اللہ حیاتی کرے شاباش مہربانی جناب چودھری اسکر بسرا صاحب بڑی مرتا جناب شکریہ چودھری محمود فریا صاحب چودھری ذوالفقار سائی صاحب پیر طیب شاہ صاحب مہربانی جا ہائے بال ہویا جی آؤ جاگو جاگو بھائی جاگو بڑا صاحب جاگو شاباش رانا سہیل شابا لوکی بڑی بڑی دوروں آئے دنوان ویکن واسے رانا صاحب شاباش تھوڑی جی گیم بکھاؤ مہربانی پچھلی رات دا ٹائم اللہ حیاتی کرے ہاں ہاں آئے بال ہویا جی آؤٹ مول صاحب گڈی روڈ تے رکھو نہیں تے پنچر ہو جاسی شابا فٹ ہو جا فٹ ہو جا ٹو آل جی شابا شابا سو سو جور سنگت ڈیٹھے آخر بیٹھا بھائیاں جنہ باجک پالے سرین دے شکلہ یاد نہ رہیا آئے شانی یہ اردار تاری ایک اور یار مہمات پہ رہے شابا شابا شانی شابا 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 شانی کلیرہ صاحب شابا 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 فکار بول صاحب شاباش فائنل میچ دوں گے ٹیمہ قابل دار شابا ماجی جو یا شاباش فیٹو مول صاحب فیٹو جو شاباش نواب چیمہ صاحب کو ایر سے تیب شاہد نہ رابطہ کرو جی نواب چیمہ صاحب ادھر آؤ جی پلیز شاباش رانا سہیل شابا فیٹو بھئی ہائے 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 ماجو ماجو شابا فیٹو جا مانڈل شاباش ہائے جی نواز شریف شابا